تعلمت عمل لي انا عمري 12 سنه تعلمت الخدمه هذه بديت راعيه وبعد وليت مغرومه بالخدمه هذه عايشت منها عائلتي كونت منها روحي وعايشت منها عائلتي وعمري ما مديت نهار ايديا لحد. وقت اللي سمعت بالفخار نتاعنا تسجل في اليونسكو كنت فرحتي اللي هو ولا في العالم معروف، فرحتي اللي هو ولا ماركه، فرحتي اللي ولا معناتها الناس تقدرنا وتحترمنا وتعرف فخارنا، معناتها ولينا روسنا عاليه ولينا. Ces objets-là possèdent donc cette seconde fonction qui est la beauté du décor. Et c'est ce qui a fait, je dirais, même après les mutations socioculturelles que la Tunisie a connues depuis plus d'un demi-siècle, c'est ce qui a fait la pérennité de cette poterie.